بچکند بچکند سالی بی۔ آ وڑے استاد نورکان تو یاد تنی سیاست بھائی۔ ارے یار، واڑے نی مردم گنڈو پیشا وہاں تو ما ٹیچر ہے، نی واڑے نی کہ مردم دا مچ مچی بولی ڈگاری وشی سردیں گواتی ورگا۔ اچ واڑے نی دور کار روزگار دے کار مائز مردم رونی پسانی واسطہ۔ دگرانی زاگاں پہ جگاڑی وانتگ ہم گندگ چون زاگ برے وانی نہ وانی۔ وڑ نی نہ وان، نونی نوجوان اش وڑ نی وانگ سودش نی نہ وان انت۔ باقی ڈگار ٹیم بھی پاس بیتن۔ ما داتیں ترا دل، ما وش حالتاں، کدی ما تئی عشقا چو جنجالتاں۔ منی زندگی چٹ دلے میں تباہ، تباہ کو منی زندگی بے وفا۔ آ وڑت نو شنگانا کسمی۔ آ، بس اودا کپتہ بلے میں شون زاگی بہ شریں بی نہ بی، بلے انچو شنگوں بر چونکاں۔ ہمے واسطہ زاگی بی نہ بی، آ، سلطان بر غریب پس چی کنگن غریب نے۔ آ، وہ سمجھ دی، ایشنا برابر کنن گرداں غریب پس سلطان ہے، تو من ذلیلوں۔ آ، بر زاگر توار کنی۔ کجا شو؟ او، پلو بیا ادا۔ لڑوں کے میں سالوں کشمشے بوا کن۔ ابا، الندے چی گوشگا تے؟ بارے تو تی اشکنو کارو اشکرتا۔ من اشکے تو چی گو، دوبارہ بگو گو کمو۔ او بت ٹیلہ گنتر کری جتا۔ بیا دا تو سالوں کی واب گندے بے پسنی کام بر پاس گوشنگا شو زاگیا۔ بارے احساس اے بی بی مارا وانگی اے۔ ماسٹر جندے زاگی آ ماشاءاللہ وانگ اے۔ نو امرا شاید چیزے سکگی اے۔ ماسٹر جندارا گونی آو ڈگار اے۔ بایدیں باندا مردم سنگت درستاں زوری رو، نو بچک مچکاں گوشگی ء کہ امر مستقبل دیما مرو سوچ کنگی، شرترین زندے گوازینگی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابو شما چی کنگ ء؟ ماسٹر ما کارگا ات، ماسٹر داگ گونے گو۔ مرچی منا بشما نوکی آجے گو۔ چی ہے کہ؟ مرچی ما ہمیں سوچتا کہ باندا ما شما درس انجا بینی بوانا۔ باید وانگ ہمیں بشما درسنی واسطہ شر دیں اور ہمیں چم بچ با۔ باندا میں مستقبل شر دیں۔ بارے شما چی گوشی؟ اما تیار۔ بس گڑا باندا شما درست ماسٹر زاگ تو بھی بیا گوں۔ اما سوچتا تو ماسٹر زاگی شتر پہ وانگا تو نیاتکے گوں۔ بس باندا بیا شما درست۔ انشاءاللہ کائیں من برائے پارٹی۔ منی ریکویسٹ ہمیش انت شہ بلوچ راجا وت بوانے و وتی چکانا بوانینے۔